تہاݙے اللہ مٹھاس کیسے پیدا کرے؟ وضو کریندے ہوئے مسواک منہ وچ رکھ تے صرف اتنا تصور کرو کہ سوہݨے نبی دی سنت ہے، پیارے نبی دا طریقہ ہے۔ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ ٻیٹھن ہک کھوہ دے کنارے دے اُتے، تے پیر وچ لٹکائی ٻیٹھن کھوہ دے وچ۔ پیر لٹکا تے نا بڑے دھیمے دھیمے خوبصورت انداز نال کھلدے ٻیٹھن، مسکراندے ٻیٹھن، پیر لٹکائی ٻیٹھن، ہتھ رکھی ٻیٹھن منڈیر تے، مسکراندے ٻیٹھن۔ دھیما دھیما، جیویں بندہ خوش تھیندے تے لہلہاندا پیا ہوندے۔ پر خود ہی آہدن، میں کنوں پچھو میں ایویں کیوں ٻیٹھاں؟ سائیں خود ٻیٹھے ہو۔ فرمیندن، میں کنوں پچھو میں ایویں کیوں ٻیٹھاں؟ سائیں بیان کرو کیوں ٻیٹھے ہو؟ میرے محبوب ایویں ٻیٹھے ہن، میں ایویں ٻیٹھا۔ کوئی وجہ نہیں، ہور کوئی وجہ نہیں۔ خوشی کیا دی آندی پئی ہے؟ حضور ایویں ٻیٹھے۔